अन काला चोला पाछा नहीं फरमाई ते फिर मंगा आते ताड़ियां मारा भाई किथर वम किथर लो किथर लो सारे ने घर दे विच खुशहाली है क्या सिर्फ ऐसा धुआं तो गई दे बैठू ते आई हाय ता बाबे दे नक्के धुआं पाए वे ए मैं कोई आया कह नहीं आया अंदा पे अंदा पे ठीक है ते कुछ और अपन जे को फसा अंदा पे बस एक मेरी गाल याद रखनी है ठोकना मकोड़ा ते मकोड़े ना ठोक कुछ बढ़िया कोई पछाड़े वे ते भावे सोड़े वे हुक में वे रैया रैया ठीक है हां समझ गई میں کچھ بیا سمجھا ہم جلدی دس کیا کم ہے جلدی دس میری میرے تو ظلم کرے نہیں کیڑے لے بوہاری کیڑے حکا کے پھول کے موتا رات واہلی جاگ دی اوچا بابے دی اپنی جو کو کٹے دی بابا کیا کرے اچھا اچھا کوئی گل نہیں ہن تو میں کوئی رسا تو کیا چاہدی میں جو کوئی تبھی دیو دا منہ بند تھی وجے راندا منہ بند کرن چاہدی بو اجر بھی ساڈے وچ نا میرا مطلب ہے میں تے کو تبھی رہدا اے تبھی ਉਹਦੇ ਵਾਂਤੇ ਸਿਰਾਂ ਦੀ ਤੇ ਤਲੂ ਤੇ ਰੱਖੀ ਜਿਵੇਂ ਉਹ ਨਿੰਦਰ ਕਰੇ ਸੇ ਇਵੇਂ ਰਾਤ ਨੂੰ ਕੋ ਖਾਬ ਦੇ ਵਿੱਚ ਬਾਬਾ ਹਮਸੇ ਓ ਨੋ ਮੇਰੀ ਗੱਲ ਯਾਦ ਹੈ ਨਾ ਜਾ ਮਕੋੜੇ ਕੋ ਥੱਕ ਨਾਲ ਤੇ ਥੱਕ ਕੋ ਮਕੋੜੇ ਨਾਲ ਚਬੜਈਆ ਅਗਲੀ ਗੱਲ ਨਹੀਂ ਆਖੜੀ ਠੀਕ ਹੈ ਜਹ ਵੇਲੇ ਉਹ ਖਾਬ ਦੇ ਵਿੱਚ ਬਾਬਾ ਉਹ ਕੋ ਸੇ ਬਾਬਾ ਉਦੋਂ ਤੇ ਦਮ ਕਰੇ ਸੀ ਬਲਾ ਯਕ ਦਮ ਕਰੇ ਸੀ ਬਲਾ ਇੱਕ ਦਫਾ ਵੜਾ ਕਰੇ ਸੀ ਜਹ ਵੇਲੇ ਉਦੋਂ ਤੇ ਦਮ ਥੀ ਵੇ ਸੀ ਰੰਗ ਤੇਰੀ ਆਪੇ ਠੀਕ ਥੀ ਵੇ ਸੀ ਠੀਕ ਠੀਕ ਆ ਸ਼ਮਾ ਕਰ ਬਾਬੇ ਕੋ ਪੈਸੇ ਲਾ ਤਵੀਜ਼ ਤੇ ਕੋ ਦੇ ਦੇ ਨਾ ਮੈਂ ਅਸਾਂ ਜਰੇ ਨਾ ਬਿਲੋ ਟਟ ਕਰ ਰਹੇ ਸੋ ਤਵੀਜ਼ ਤੂੰ ਜਲਦੀ ਕਰ ਸ਼ਮਾ ਕਰ ਪੈਸੇ ਬਿਲੋ ਟਟ ਅੱਛਾ ਵਟਸਐਪ ਕਰ ਰਹੇ ਸੋ ਨਵਾਂ ਦੌਰੇ ਤਵੀਜ਼ ਬਣ ਗਏ ਵਟਸਐਪ ਵਾਲਾ ਤਵੀਜ਼ ਹੀ ਕੋ ਫਾਰਵਰਡ ਕਰੂ ਹਾਂ ਠੀਕ ਹੈ ਕਾਗਜ਼ ਦਸਿਆ ਕਰਦਾ ਪਈ ਬੜਾ ਮਹਾਂਗਾ ਕਾਗਜ਼ ਤੇ ਪਤਾ ਕਰੀ ਹੋ ਜਾਣੇ ਸੰਦੇ ਜੇ ਹੋ ਜਾਣੇ ਅੱਛਾ ਇਹ ਫਿਰ ਸ਼ਮਾ ਕਰ ਏ बस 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 नजरा ना तू चुप चुप कुहारी किताब है मेरा बे मेरा बे बस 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 सो लगे पहला गांव आगे शब्द शब्द हाँ यार धुआं मारी मैंने एक तमे को है ठीक करते जा रखे ना पर ये भाला कुछ ना मुझे बाबा धुएं वाली सरकार अज काला जोला पासारी फरमाई थे شکریہ اپنا بڑی پنڈو خوسوں مال خوسن وڈی تھی مہربانی کر ہاں دا جی سائی بھرا تیرا کیتا شکور دماغ نہ کھسکیا بیٹھے کیا جیرا بندہ آوے کوار کوار لے بیٹھے تے کو کہے آکھے میں وینا پیا ہوں تمہیں کو پکڑ کے دے پیار شاہ دے مار دے کوئی عزت کوئی تمیز کوئی ہون دے کوئی ہے انہیں کرن پہ گیا ہاں او خواب بیچھو سی خواب بیچھو سی خواب بیچھو سی خواب بیچھا یار رو دا وزے گالا دے گیا ہوں میری شادی کرو دکھا لے میں کو میں نہیں رہا ہوں کیا یہ دا کیسے ہی کوار آ گئی میری کوار آ گئی
مرادا میں بھرا تیرا بھرا میں کو نظر دے کو پیر کرے نہ ونا پوسے میں کو صحیح کرے نہ ونا پوسے او میری کوار ا تے کو صحیح کرے تیرا صحیح تے کو باری ٹھیک نہیں چلدا میں کنا وا تے کو پیر کنے کھیل چلا دماغ تیرا پٹیج گئے میرے خیال دوار کریندا تا ودی اسا ہوندا پوچھ دے اسا ایویں تنگ تھے ودو کیوں کیا ہے تو کو بس اللہ دا بندا مہنگے ہی ہے ہن اج کل رن دا بڑا خرچہ ہی کوئی مہنگائی کا نہیں کوئی خرچے کا نہیں مطلب میرے اوپر نو دیکھو پرنے نو پتہ لگ دی جو میں پیر دے تو تعویز کیا ہاں پیر نال پرنے دے میں کو بھائی پیر نال کہنے پرنے نا تیرا کو گہن فساد کر ویندا او نو آ تو اے گہن ہاں آویں شادی میری تو اب گہن لگ دی جی ہاں جی ہاں کالا جولا پا تھاری فرمائی تے چھنکر ونگا تے تاڑی مارا میں نال بیٹھی تیری میں شادی دی گل کرنا یہ تو وہ کام کرے سی جڑا کئی رکھتا ہوے کیا مسائل دا کیوں میرے یہ بیماری جے کو دے دے تے میری کوار ہے جے کو دے دے میری کوار ہے ਇਵੇਂ ਜਿਵੇਂ ਮੈਂ ਹੱਪੀ ਕੀ ਦੇ ਹੱਪੀ ਕਿੰਦਾ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਦਾਗ ਵੇਦਾ ਤੇ ਹੋਵੇ ਮੁਣੀ ਚਿਮੜ ਵੇ ਅਮਰੀ ਕੁਆਰ ਮੇਰੀ ਕੁਆਰ ਇਹ ਮਸਲਾ ਠੀਕ ਹੈ ਸੇਂਦੇ ਨਾਲ ਮਾਰਤਾ ਹੈ ਰਤਾ ਬੋਛਣ ਗੱਲ ਚ ਤਸਬੀਹ ਕਾਲਾ ਚੋਲਾ ਸਿਰ ਤੇ ਟੋਪੀ ਬੈਠ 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 ਮੇਰੀ ਬੈਠ ਬੈਠ ਜਿਹੜੇ ਤੇਰਾ ਬਿਮਾਰੀ ਹੈ ਨਾ ਤੇਰਾ ਮੈਂ ਇਲਾਜ ਹੁਣੇ ਕਰਨਾ ਓਏ ਤੈ ਕਰੇ ਜਿਹੜਾ ਪੰਜਾ ਹੈ ਸੋ ਹੈ ਜਲਦੀ ਲਾ ਇਹਦਾ ਮੈਂ ਇਲਾਜ ਸ਼ੁਰੂ ਕਰਨਾ ਏ ਬੁਆਏ ਬਾ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਤੂੰ ਵੱਜ ਉਠੀ ਉਠੀ ਵੱਜ ਤੂੰ ਵੱਜ اگر وہ نہ لبے جی کالی بندوق لاتی ہے ٹھیک ہے جلدی بن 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 اٹھی اٹھی ہوں میرے راستے کیسی بیماری ہے بیماری ہے یا میں کتنی پی ہاں میری شادی نہیں کروے بہانے بڑی بتا بہانا بڑی ودی نا ایو کچھ میں کو چاہیدا ایو کچھ میں کو پتہ ائی بھائی تو کئی چاوا اٹھی اچھا اٹھی اٹھی دیکھو پنجاب دے دیکھو چاکلیٹ کھوے سا نہ نہ میں کنے تو کئی چاوا کئی چاوا 500 روپے دے سہی ایندے میں کرے سا ٹوٹے ٹوٹے جے رہے ٹوٹے دے وچ ایندا جڑا جن نہ میں وہ کرے سا دس ہن دسے نہیں کتو انجن تے کو کہہ دی جن کیڑا سیدھا سیدھا کیا اکھے گھر وانتے بابے میرے تے دم کیتے بھلا یک دم کیتے بھلا میں ٹھیک تھی گیا بھلا میری شادی کروا رہے شادی تیری کروا رہے ساتھ پوچھ رہے بھی کچھ اکھڑے کیا اکھے بابے کیا کیتے بابے دم کیتے یک دم کیتے یک دم کیتے ہی واسطے میں ٹھیک تھی گیا تے میں ٹھیک تھی گیا اٹھ اٹھ کھڑے دھاگا پئی ونجے دھاگا ہاں کوئی پوچھے تا بابے پڑیا ہویا دھاگا پوا دے ٹھیک ہے اٹھ اٹھ ون شاباش شادی اگلے مہینے تیری تھی پی تو ون اگلے مہینے دی 45 تاریخ کو ہاں بابا کالا چولا پا ساری فرمائش تے چھڑکن منگا تے تاڑیاں مارا تھوکو مکوڑا تے مکوڑے کو تھک نال چمڑیا جیڑا پنجھا دے وے بھاویں 100 دے وے او لئیا